چانہِ سۭتۍ بوٚٹھ لٲج رب العالمنٕے اسہِ ما چھُ ہمنٕے لول چونٕے اللہ کھوٹین پوسن کنن آو اللہ صلی اللہ علیہ رسول اللہ وسلم مال حرنو اس نبی حاشم اسہِ ما چھُ ہمنٕے لول چونٕے اللہ اسہِ ما چھُ ہمنٕے لول چونٕے اللہ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا رب العالمین ماشاءاللہ جزاک اللہ چھُن از رحمتن للعالمینس چھُن از رحمتن للعالمینس مشرف دل گژھن دنیا و دینس چھُن از رحمتن للعالمینس مشرف دل گژھن دنیا و دینس مبارک آمینس کوچھ بر خدایَن مبارک آمینس کوچھ بر خدایَن نوازش کر یہ ختم مرسلینن قرآنُک راز ووت امی یتیمن قرآنُک راز ووت امی یتیمن کوٚرُس لبیک اَتھ پٮ۪ٹھ شش جہانن تٔمِس صد مرحبا اکلے سلیمس تٔمِس صد مرحبا اکلے سلیمس وُزنو قرآن تٔمِس ذاتہِ پاک وقتٕچ قلت چھِ دامت گیر بِلا تاخیر دِمو أسۍ دعوت چیرمین آل جموں اینڈ کشمیٖر اسلامِک یوٗتھ فاوُنڈیشن محترم مولانا انجیٖنر عمر رضا اتاری صٲبس علامہ اقبال رحمتہ اللہ علیہ کہِ یِمو شعرو سۭتۍ منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر منزل سے آگے بڑھ کر منزل تلاش کر مل جائے تجھ کو دریا تو سمندر پاس کر مل جائے تجھ کو دریا تو سمندر تلاش کر ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے ہر شیشہ ٹوٹ جاتا ہے پتھر کی چوٹ سے پتھر ہی ٹوٹ جائے وہ شیشہ تلاش کر سجدو سے تیرے کیا ہوا صدیا گزر گئی سجدو سے تیرے کیا ہوا صدیا گزر گئی دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر سجدو سے تیرے کیا ہوا صدیا گزر گئی دنیا تیری بدل دے وہ سجدہ تلاش کر ایمان تیرا لٹ گیا رہزن کے ہاتھ سے ایمان تیرا لٹ گیا رہزن کے ہاتھ سے ایمان تیرا بچا لے وہ رہبر تلاش کر ہر شخص جل رہا ہے عداوت کی آگ سے ہر شخص جل رہا ہے عداوت کی آگ سے اس آگ کو بجھا دے وہ پانی تلاش کر وقتچ قلت چھ دامت گیر دِمو دعوت محترم مولانا انجینئر عمر رضا اتاری صاحب
Alhamdulillah Alhamdulillah nahmaduhu wa nasta'inuhu wa nastaghfiruh wa nu'minu bihi wa natawakkalu alayh wa na'udhu billahi min shururi anfusina wa min sayyiati a'malina man yahdihillahu fala mudilla lahu wa man yudlilhu fala hadiya lahu wa nashhadu an la ilaha illallah wahdahu la شريك له ونشهد أن سيدنا وسندنا وهادينا وهامينا ومرشدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله عليه وسلم أما بعد فقد قال الله تعالى في الفرقان الحميد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم تلك الرسل فضلنا بعضهم على بعض منهم من كلم الله ورفع بعضهم درجات وقال النبي صلى الله عليه وسلم أنا أكرم الأولين والآخرين ولا فخر وقال الله تعالى في شأن نبينا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما أدبا شهري اللهم صل على سيدنا بابا جی بلند اللہم صلی علی سیدنا محمد و علی آل سیدنا محمد و صلاة و سلام علیک یا رسول اللہ صلاة و سلام علیک یا حبیب صلاة و سلام علیک یا خلیل اللہ و علی آلک و اصحابک یا شفیعنا یوم الجزا از بوزی میانی عرضی از بوزی میانی عرض در دل رسول عربی در دل رسول از بوزی میانی عرضی از بوزی میانی عرض در دل رسول عربی گن خن بنیم مشفی در دل رسول گن خن بنیم مشفی در دل رسول نظر آدیم سو دل بر امداد واتی آخر نظراتیم سو دل بر امداد واتی آخر برکت کرم گبی برکت کرم گبی در دل رسول عربی برکت کرم در دل رسول عربی گنہن بنم مشت در دل رسول والنا میں قبر اندر والنا میں قبر اندر یینم نکیر منکر کچا سمجھیوان والنا میں قبر اندر یینم نکیر منکر پرسنام چکو سچوی نبی در دل رسول عرب پر
نام تکوس چنبی در دل رسول عرب گنهان بانم مشفی در دل کلو نبر از بو زمیانی عرضی در دل ها وقت کن اشاری ها وقت کن اشاری ها میان تاج داری ها وقت کن اشاری ها وقت کن اشاری ها میان تاج کرنم ریحا میں جل دی در دل رسول عرب کرنم ریحا میں جل دی در دل رسول ات کلی نبر بو از بو زمیان عرضی در دل رسول گنهان بنم شفی در دل سیرات استر بوتاری مدین کی تاج داری سیرات استر بوتاری مدین کی تاج مگر ات پوٹ چنی نار دیدی در دل رسول عربی چنی نار دیدی در دل از بوز میان عرضی در دل عاشقوت کیا تولا ہوئی دلون دپن جنت خدایا میتی جنت موت چو دپن تکیا کوئی جنت جنت عاشقوت کیا تولا ہوئی جنت اس کرم تکیا چھوئی عاشقوت کیا تولا ہوئی جنت اس کرم تکیا چھوئی برہ کہنی اگر تی آسی در دل رسول عرب برہ کہنی اگر تی آسی در دل رسول عرب از بوزی میانی عرضی در دل گنہان بنام شفی در دل سویلو عمل چھے کم سویلو عمل چھے کم زلیت حکیم جہنم عاشقو عمل چھے کم زلیت حکیم جہنم نلی چلول تسبی در دل رسول عرب تنلی چلول تسبی در دل رسول عرب گنہان بنم شفی در دل آسم سمیت محشر آسم سمیت محشر اس کن کرن نظر اکوٹ ونن سری در دل رسول عرب اکوٹ ونن سری در دل رسول عرب تا گنہن بنم شفی در دل رسول عرب از بوز میان عرضی در دل از بوز میان عرضی در دل گنہن بنم شفی در دل اللهم ارحم حالنا وارحم عيالنا
اللهم يا محول الاحوال حول حالنا الى احسن الحال وصلى الله على خير خلق محمد وعلى اله وصحبه اجمعين قبل صد احترام علماء خیرام مشایخان ایزام آئیم حضرات کارکنان اسلامی یوت فاؤنڈیشن جموہ کشمیر جوکار خیزر و جوان و ساتھیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ جزاکم اللہ و احسن الجزا اللہ رب العزت سن بحد حمد السنہ یم عظمت ویل خدایان اش عزیت با برکت دینی مجلس اندر شرکت کر موقع تا تمپت بنن بشمار درود سلام اثار نہیں مطلوب مقصود نبی صلی اللہ علیہ وسلم یہ ہندل لول یہ ہند محبت عقیدت اس جماعت آیت مبارک کرم تلاوت یس آیت مبارک حضور علیہ الصلاۃ والسلام ہند زندہ آسنس پہ قوی دلیل ملک الملک رب فرماوان کن تم امواتن تو سری ایسو مود مت مطلب تھی ایسو پید گمت فَأَحْيَاكُمْ مَكَرِمُ زِندَ یعنی ابزنس پیٹ پریزنسس منز ان اللہ تعالیٰ تو یہ ایسون کے میں انمو آئی ونیز دنیا سمانس تو چھو سمجھا کنتم امباتن تو یہ ایسو موجمیت فَأَحْيَاكُمْ مَكَرِمُ دنیا سندر ون زند یہ جو زندگی گزارن پت ثم یمیتکم چھوتائی بے مارو چھوتائی وہاں کو جواتو ہاں ونیو سیری مارن پت کو چواتان تھا جب پہا ونیو دبن ثم یحییکم یو تی ویتو تد کرو بو تی بے زند ایٹ مینز تچ بے لائف تو شو خبر کہ تو شو یتی حاضر کنتم امواتن تو اسو موجمیت فاحیاکم میں کرمو دنیا اسمن زند زندگی گزارن پت ثم یمیتکم بے اوتای موت وان چون کی تو چای و قبر من ثم یحییکم ات کرمو میں تو بے زندگی ات سبحان اللہ ایمک مطلب گو غفار چشت چھو قبر من زندگی تو چھو سری حاضر غفار چشت چھو پنہ حال مطابق قبر من زندہ تو نبی صاحب زندہ آسن کیوتا آس وہ دپن اڑ دپن نہ حض یہ آخرت متعلق نا یہ آخرت متعلق وش کیا رب دپن ثم الیہ ترجعون ام پت چھو الگ تہ آخرت دویون تو سمجھ میں آ گیا اس قبر من اچان یہ ات آسان زند پن حال مطابق فرق یہ نبی آسان تم زند تسان جسمس مز کھان تہ کت سمجھ تم زند تسان مگر مز تن تک کھان کہین تم تھی پہ آسان زند اس پہ تم دنیا اندر زند آسان کت پہ سری ون سری آن نبی ونو تس یس امت خیال روز خیال تھائے سو تیلی یل سو پان زندہ آس سری کریو سبحان اللہ سو تھائے خیال تیلی یل یل پان کیا آس زندہ یل زندہ آس تیلی شہ اس تمیس حکن آلو کری تیل حکو اس دے بیت میں کری جم دستگیری روز ماش یہ حکو تیلی ونی یل اس گوڑ زندہ سو آس نہ تو چھو سری حاضر کی بجا صحیح کت ون کن گو آلو دن برو گز گو تہد زندہ آسن ثابت گسن قرآن مقدس کور واضح الفاظن من ثابت کہ سہ زندہ یہ اعتقاد اس صحابہ کرام یہ اعتقاد اس اولیاء کرام یہ اعتقاد اس پندہن شتن ورین پہ تسلسل سان تمام محدثن علماء مفکرن دانشور تمام
یہوی چھو وجہ امت موجہ یشتی دیکھا رضی اللہ تعالیٰ انا فرماون چھانا سادا چھانا یہ لے ٹھک ٹھک آتک کیوں لاتک مجید نبی مد لاغن یہ زی وار وار لاغن اے امت موجہ کیا فرماون وار وار لاغن دب انتے چھینا پائیل چھو ٹھک ٹھک چھک تیز کرن قبر مزا چھو تکلیف واتن رسول کریم یہ چھو ٹھک ٹھک چھک تو یہ کہتا اگر عام پڑھتے کان ٹھک کر نفرہ چھو کھرن ہو تو میں یہ چھو ٹھک ٹھک کرنا اندر چھو نبی اس کھرن نبی اس چھو کتھام گسن اندر کن چھو آئیشہ ستی کتھام گسن زندہ حضور ہے نا اس لئے صحابہ کا اعتقاد اعتقاد تھا ٹھک ٹھک مکر وار وار کر کیا دی منوس معلوم مدین اکتائی جار چھ پنی قبر مبارک اسمن زندہ حضور چھ پنی قبر مبارک اسمن زندہ وہ جاوے حتی نبی نے زندہ آستو امت کد روز نبی نے زندہ آستو امت کد روز یہ ہوئی چھ وجہ مدین اکتائی جار صلی اللہ علیہ وسلم فرمو تنام اینایا ولا ینام قلبی سان چشمان مبارک چھ شنگن دل چھ بیدا روزن دل چھو بیداری پوز بن جو اخ مولانا آو ام بنو وضو وضو پرن پت گوئی کرون آرام نندر پیس ون گو خوشار ون وضو چھا نو کرون کننا تو ہی نیشو نبانا نینا نا زیر سی دیو جواب زیر کرون چھا کننا کیا ہے نندر سی کیا گو نندر سے کیا گو شارٹ اسے شارٹ اسمت ہے وضو رودا کننا اسے پڑھ گئے جواب آنے نندر آئیت وضو مگر وائی میں نے ودید بخاری شریف مصرائیو کانتی دی سج کتاب مصرائیو نبی پاک علیہ السلام تحجد نماز پرن باوضو حضور علیہ السلام چن نماز اپت آرام حنا تراون یور چھپی لاز دپن مابوبا فجر نماز ود نبی پاک چن نندر پت تود وطن روی دبن سدوی چھو نبی مجی نبی مدازن سابو سب بنایو نبی نماز پرناون میں دو میان نبی دپانے جب انسان وضو کے بین سو جاتا ہے تو وضو جوان یو چھن وانا مگر وانا چھن کی ہے نا وضو محبوب میں جب وضو ٹوڑ جاتا ہے تو کیا سدوی سمت نماز پرناون دبن میان غلاما اگر چنندر پی وضو آبن جنو نین سے وضو ڈوڑ جاتا ہے مگر نبی آچھو اندر امیں موجوب یوال جب تم سوتے ہو آنکھیں بھی سوتی ہیں دل بھی سوتا ہے جب نبی سوتا ہے آنکھیں سوتی ہیں دل بیدار رہتا ہے جب بیدار رہتا ہے تو وجہ خواد نبی کا وضو ٹوٹتا نہیں ہے میانے نبی یہ نندر چھے کارن شود کار تو انہیں چھو سبحان اللہ کار شودہ جل اوشت دل ہے شنگل تجھ شنگل دبن میانیو غلام اگر چون دل گو گفل تو چکو یادی اللہی نیچنن میانیو غلام یہ امتک زو چھو میانن دڑکنن پیٹ یہ امتک زو چھو نبی پاک صلی اللہ علیہ وسلم اگر میان دل مبارک شم تو کائنات از گش انتقال وی چھو نبی روزن بیاداری تاکہ امت از روز شاہ کھسانتی تو شاہ وسانتی سمجھ رہے ہیں نا تو شک کلیر گا سا پک تو گئے گوڑ دیم تو ایک لوجیکل پوائنٹ پاتیو تو پکن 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 پھر ہمیں ایک خاص پوائنٹ پر پہن جائے گے ونیو میانیو عدید ونیو میانیو بزرگو مدین اکتائی دا صلی اللہ علیہ وسلم جو میراج اس خسان کیا خسان یہ لکائی ناتک نبی صلی اللہ علیہ وسلم میراج اس خسان حضور علیہ السلام یو ٹائم تور لوگ حضور علیہ السلام آئی ونیوائی واپس فرما ونیو سانکل ترج گرمی سلامتی ونیوس وزوک آپ پکنی میں دو میان نبی یوں ٹائم لگو تای میراج کرنس ون کیا دلان کم اوری اوری کران بلا تشبیح بلا تمثیل بطل رمال حانا یہ کرن یو کرن آت کیا گئی اور پوز بنزیو میانیو جوانو پوز بنزیو میانیو بزرگو اگر کا مرد مران چو اگر رہت کیو تیمیس نرز گمز بان سبان یہ لیس تھوڑ با تو یہ نر چھا نیرن کیا ہے مرنے کے وقت سے جازان تیتی باند ان کیوں دپن زو چوز درامت پاچس چی نر اتھائی پر محبوب میانی باپ تو سمجھ میں آگئی دپن میانی غلام یلب میارا جز دراسنا
یس دروازش کنڈی اس سو گئی ہنا دچھن کن محبوب پکیا دبن کھوور کن آئین واپسی محبوب کیا دبن یلی ہو کن گو نبی گو ہیور یلی زو گو ہیور حرکتی گئی بند یلی زو گو ہیور حرکتی گئی بند محبوب پکیا دبن یلی بمیراج کرتا آسنا زو آ واپس تہاں کلت آئی واپا یا حیات نبی حیات چون امت اس بائی سے نجا چونا صلی اللہ علیہ کانسی ملک تمیس پریش ات کڑی نبر کانسی ملک تمیس پریش آسی ایز دم با دم خیال نبی صلی اللہ علیہ وسلم علیہ میانو نوجوانو میانو بایو میون نبی چھو امت سندائی میون نبی چھو امت کین حالن وچھن موضوع چھو نبی سے امت کا زندہ تعلق میون نبی چھو امت اس وچھن میون نبی چھو امت کین حالن وچھن میون نبی چھو چھن کس غلام پیو کتھس پتھر حضور چھو یہ وچھن نبی چھ چاہنی فریاد تیو بے شک سبحان اللہ تو شوا سری حاضر حضور چھ چاہنی میں نے عزیز و میں نے جوانو خالد بن ولید رضی اللہ تعالی عنہ چھ نبی پاک علیہ السلام سنن یارن اندر بڑا خیار خالد بن ولید چھ سو یار یوز جنگ اندر حالان اس نے کے یوز بیان بڑن قافرن سر قلم کران یوی خالد بن ولید کو اکیل جنگ سندر مگر گڈ بوجو امبرو ام حدیث بون بیا اخری روایت دپن خالد بن ولید ایک دو جنگ کران لڑائی کرن کرن جنگ کرن کرن تلوار چلاون چلاون خالد پیو اچانک ٹوئی پتھر ٹوئی پی اچانک پتھر فورش تلوار چلن یور پی ٹوئی پتھر ونیو جنگ کس مادان اسمز تھانڈیا گوڑ یو ٹوب کن گوڑ تھانڈی پان تو ہی نہیں وانا ہی نہیں تو یہ میں کن ونیو تھائی تھائی گوڑ کیا سائی دیکھ گوڑ گوس میں پان بچون یہ بچ کوشش پر زو اور تو جہان آن یہ زوی بچ تو پچھ سی جی مگر خالد بن ولید رضی اللہ تعالیٰ نو چھو مادانی کارزار سندر خالد ولید اس چھٹو ہوئی پہ چانک ویس پہ ون یلی خالد بن ولید اس پانن کلائی مبارک ویس پہ اللہ اللہ خالد بن ولید چھو جلدی دورن ٹوپی کن صحابہ کرام گئی پریشان تا حیران دبک اما خالد بن ولید اس کیا گو آن ٹو ہوئی پہ پتھر ونکن چا زو بچا ونکن ٹو ہوئی پہ صحابہ دب انوائی کیا گو مگر خالد چھن زو اس فکری کرن گوڑ گسن ٹو ہوئی پہن خدر یہ تھا ون سری مبارک اس پڑ آتی چھو مادانی کارزار اسمان لچ بدی کفرن چل راون واری ہن کو بطال کفرن چل راون سری گئی حیران جنگ بتاو سوال کرن اے خالد بن ولید گوڑو سا زوکن گوڑو سا زوکن گوڑو سا ٹوب دپن گوڑ گو زوئی دپن تیر کیا چک چک گوڑ ٹوئی پرن دپن گولامو تائی نا چون پایا ٹوپی مل کیا چھوڑا دپن اس کیا راد دپن آ ٹوپی چھو میں اندر کن نبی علیہ السلام و سلام ان موئی مبارک تھائی میں سویت جب خالد بن ولید جیتا ہے اپنی طاقت سے نہیں نہیں بھی کے موئے پاک کی برکت سے جیتا ہے خالد بن ولید نا چھن ذات زینم تھاج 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 خالد بن ولید نا چھن ذات زینم پنڈ طاقت کے یل تی زینم چھو تیل چھو زینم ببرکت موی پاکی محمد الرسول اللہ میں نبی کیا وجہ دب نبی چھسنا زندہ ہی موی پاک تیچھ زندہ ہی اہنجن معاملاتن چھو حال کرن اد ذات پاکی حضرتی اللہ
آوات سمجھ تھو تو بھائی نظر دبن واریا ٹائم آخو حضرت خالد بن ولید رضی اللہ تعالیٰ عنہ گو مادان کارزارس من اکس جائی جنگ کرن خطر یل خالد بن ولید مادان کارزارس من ووت روایتن اندر دبن یل کافر چور لڑن مگر خالد بن ولید چھو کمزور گسن کیا شروع سر ایما شو سان ہور مت مری کیا ہتن میں گسن اللہ اللہ خالد بن ولید چھ کمزور گسن صحاب گئی حیران یار گئی حیران سپاہ سالار گئی حیران امارات کیا خالد بن ولید کیا چھ کمزور کمزور گسن یلی خالد از باشو ہا پانا او یہ چھوا آز شو شاید میں نہ تو ہے شون اور کی ہوا نہیں نہ زیاو مزرب زیاو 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 آج بھی میں شاید کیا خالد بن ولید چھو پانا سجی سوچن چھوٹا آدمہ چھو میں تلے ہاروں اب توجہ رکھنا بات کو خالد بن ولید اپنے میدان میں لڑ رہا ہے خالد بن ولید چھو میدان کارزارس من لڑان یور چھو صحابی اس خوابس من نبی وان دپن چھس میون یار گو کمزور یہاں کیا کر رہے ہو میدان کارزار میں آ جا حضور جی من کیا او تو چھو تو پہ وایمن فون تو میں تجھ میں فون سیری میں کن وچھو گڑ بوج دی یعنی فون آئے تن گئی واز فونن مز دلن مز گئی نیم کی برائے کرم یہ چن اڑ مولوی سب از لائیو جمن کرنے ریزن چھ یہ مچ اب توجہ سے بات سنیں اگر کسی تک یہ بات پہنچے گی وہ اچھی بات ہے مگر بات سنیں دل سے سنیں اش افسوس سن جوان چ پت بے اثر اوی گا کیاز دیل نے برکاتی روز دینس امکن برکاتن چنے شیم لے گا سن آج گیس فیس بک زید روز نبی تائیدار صلی اللہ علیہ وسلم چمہ دانی کارزار سندر کائنات یوں نبی چو فرماون خواب اسمد یارن تو یوں سری مادانی کارزار اسمد سانی مابو براز کیا کبن خالد بن ولید گو کمزور میں دو میانی نبی آپ دنیا سے چلے گئے مابو بمیانی تو ایک جو پتا دبن غلام پردہ یوتا کر چوہن محبوبن محبوب راز کیا دبن باقی تمہارا نبی قبر میں جانتا ہے خالد بن ولید کہاں لڑ رہا ہے کب کمزور ہو رہا ہے اور کب جیت رہا ہے حضور چھ فرماوانے میں خواب اسمت سے کس کو نہ نبی سن دول سری مدانی دبن ٹھیک صحابی کو خوشا تمہتا نبی صوب چھو میں حکم کر رہا یہ وہ جلدی ام کو ریلان ساری لکنی ریو پینیو گھرو اندر نبی ان چھنو پاگام کرمت کون یار چھن دبن سما بیکل یہ خواب تو انہیں چھو سہری وننی سبحان اللہ کون یار چھن دبنی سکم بیکل کت کرن یہ خواب خواب پر اعتبار نہیں کیا جاتا نہ کسی صحابی نے کہنا تھا نہ کسی صحابی نے اعتراض کیا دبو خالد خواب وشتا دبنا دبن جل جل یو تل سوری سامان اوک جانا کا دبن جب آقا نے فرمایا ہے تو میدان میں ہماری ضرورت ہے یہ چھوا دپن یتھوی یہ آلو گو سرسی دپن یہ کریک وز خالد بن ولید اس گھر دیا پان کا چھویا جنگ اس منز کا اتام مارو سے میز گھر اوز گھر اوار تی گئی نا یہ پاگام شیش ای میز گئی خاندار ان خوشار گرواجن گئی اللہ اللہ یلی خوشار گئی دپن میانی مولا میانی خاندار انتہار نس چھن پانوین واتھئی میانی سردار انتہار نس چھن پانوین واتھئی آج کیا راز ہے آج کیا وجہ ہے آج کیا چھمیون سردار ہارن اب سنی ریزن بھی کیا بنا ساری صحابی کھر سوارن پیڑ ساری کھر گرن تونٹن پیڑ دبخ مادانی کارزار میں جائیں گے یل مادانی کارزار اس ملوین دبن کستام پرد پوش چھو نفرا دبن ایچو مادان اسمن تمی آئی لڑن ساری کافر چھپان بچاون صحاب گئے حیران اما یہ جوان مردہ کس اما یہ جوان مردہ کس سارے مادان کا کاسا پرڑ دیا ہے
یم گئی دوان دوان تو کون ہے خالد بن ولید ان دب دبنا تھا بوت گو سس پتھے اما بوت گو سس پتھے یہ لڑنے والا کون ہے ندی کل گو آپ کون ہو پن پرد اندر کین درائی زنان آواز اے عورت تجھ کا ذہن دپنا واہ مردوں کو بھی تم نے فسا دیا پلٹا دیا بڑھوا دیا یہ تو بتا آپ کون ہے پرد مزر آواز خالد میں کوئی اور نہیں آپ کی بیوی ہوں مین گھر واجی نے زو وند کچیو او تو شباب یادر سری کری سبحان اللہ مین گھر واجی سکجی اور کہاں مادان کہاں عورتیں سکتی اور دبن میان سردار یہ آواز گئی نہ بوان اس پیٹ کی تھائی پیتل کرنا دبن میان سردار یہ آواز گئی خالد بن ولید چھ کمزور کو مد بج گئی بستر من بیدار میں گو واریا حیران گی مین خاندار نے چھنزا ہور متی اچانک پی میں داری کن نظر میں وچ داری پیٹ سٹوئی پیمس گرے یت مز اش موی پاک محمد رسول اللہ نادان سے کیا دانک You could not understand the status of holy relics. This was the blessed tear of Prophet Muhammad Mustafa by which Khalid bin Walid was seeking help of Almighty Allah in the Maidan of battle. Allahu Akbar! آج ثابت ہو گیا خالد مدد چو خود ہوئی کرن نا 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 تھائی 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 ثابت ہو گیا خالد مدد چو خود ہوئی کرن امداد چو خود ہوئی کرن مگر میان نبی مدد خدا ہی کرتا ہے مگر تیرے بغیر خدا ہی کیا دبن محبوب چھپان یہ کم خود رسول تیلو ہوا رہا آن یہ نبی سوز تو کن تیل تک گھنے میں پانے تو اسید کتھا بات ہے بنے بھون کالی تو اسید کرن میں نے ازان تو رنگی کر بن میں نے تو ازان دو پوین بر میں زوئی نیوائی میں ازان یو ہے ایمیس نیش مگل جی دبن مین گر واجی نیوائن دبن مید لوگ یو ہوئی ٹو یستوی پان اشو لاغان پان ٹو تجن سری مبارک بیڑ بون یہ چن پینیس خاندار اس خالد نے ٹوپی پینی میں دب خالد کیا ہوا دبن طاقت تی بدلی قوت تی بدلی الوز تی بدلی شان تی بدلی دبن مادان کارزار میں جب لڑنے لگا سارے کافر مادان چھوڑ کے باگ گئے ثابت ہو آقا کا امداد آ رہا ہے تو محبوب یہ کیا دبو نبی اس چھ پائی کتھس چھو یہ وہیں کیا حضورن چھو یہ پائی چھو کمزور گا سا حضورن چھو یہ پائی بکریم ہونی صحابی اس خواب اس میں یہ کر اعلان سنی ٹوچ حضور چھ امداد اس تو رواتان سمجھ رہے ہیں نا سٹارٹ نبی یہ کیا دبنا تا چھے کیوں روی تہا کک مریت چون نبی چھے زندہ ہے نو ٹینشن یہ پوٹ بتا زمان اس مز فوز اسوز دیوان تیس پوٹ چھوز بہت اس کی زمان اس مز تی فوز دیوان وائن وائن کان میں چھن دیوانی دبن تزائن جی چھ کاستمبر پی امی دیویس اہاں کنڈیشن چھے مکنی امز یہ چھو مرد تی زندہ ہے یہ چھو زندہ تی مرد ہے یہ چھو زندہ تی مردائی یہ من نبی زند سمجھ آو تی من چھو آزت پائی حیات چھو محمد رسول سمجھ رہے نا بسو دے چھکر تارن نبی صوبن تعلق امتصد زندہی وینکن وینکن پریزنٹ تعلق پریزنٹ تعلق کت پر چھو بے چھو بہ حدیث مبارکی ہوت پارا نبی پاک علیہ السلام چھو یارک مسلسل شن گنٹن چھو مادان اسمن لڑن مسلسل شن گنٹن چو مادانی کارزار اسم لڑن پوز ونجو شن گنٹن کیا گئیس گوریس تھا کیا کینہ نا تو انہیں شوالا انہیں والے تھا کیا کینہ نو اگر گھرٹی پکنا ہوں زیار پام سوچ پتھاون گارا ہوں
temperature up be patar thap karit gaad chem chalavan driver chu bevan aaram san ji gas man thandai gasi thandai gas gasi ne oy us guru ya janwar ya as jandar ya as shan gantan yel madanas man ladno und pan var ya kafir marin var ya kufar sadravin shai ganti bad basho guris wanchan memta guritro kadam patha wan kya kai sahabi sar vi ando chu kafir ande I was a Molvi, so I was a Molvi. Akhu da pan sukari shafa, be akhu da pan total nikhi. Khushu da pan ho saab kari sui moklai ko na karo. Khushu da pan tadgay panin panin amla. Huh? Yem chup bahas karan mufti sob chupuchan. Yushun wuni manan kihi. Yeli man varya gantu tamra marge bahas karan to train ruke. Yem wuth molvi bondi muhajis mufti sob te wuth bond. Tumhe bol sahi ho, tumhe iske dono kaan kari wuth ay andra. I was able to get a train. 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 I was able to get Huzur zinda hai, ummat ke saath taluq qaim rakhe huye hai. Yusmanda mechu morda daban nabi kya kaat? You go sign a dictionary maz nyabar. Mat karte yu paanas. Ta kaat chuk rahmat nish paanai paanas dur kara. Katan gantan chu ladan. Sari shan manan ki. Shan gantan yel madani karzar go. Shai ganti pat pi ud guri patar. Chhe gante ke baad goda baad gaya. Sahabi andab dapun pana maslugo khatam. Chain makle gari. Chain maklo makamai. Ab to shayid hona hai. Sahabi an khar ne ammat ke kanastal go. Uske thamat vonnas gur go thod vachat. Tamam kafir payir. Sahabi an zyun jang kanta unata. Sahabi ya yud kya vun. Tumne is kanastal is gayi betaqat bequwat sorry ya wapas tumne iske kaan mein kya bola tab unki me mon mas ho guryo yaad me barabar jangas man saath agar na saadik agar buzind bacho sai rozai pakas nish karai nabi pakas nish shikaya kabhi nish karai maklo mas taban gur nadan me chuna pata nabi chu zindai me chuna malum quzur chu zindai yus shikayat kar yus durud par yus salam par sori chu bozan muhammadur rasulullah o to shiva sari hazir wancha duniya mas mard kin zindai na sari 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 haya haya God gashes kosher per zikis gasan clear. A gashes clear gasun suchu zindai. Kas gai? Ha. Doyim gashes clear gasun zindai yo chun ke suchu dur cha awaz bozan ti. Sawal chuno yi. Yel yim z cheez gai clear. Hugo pat panai tash ne bhi me karte imdad. Mach pat pai man kai. A mach pat pai. Yim ch z aham cheez zind cha doyim. Bozan cha kin. Valiu Mutra Yudya Bandi Maktabi Pikrish Kitab Molana Zakaria Kandalvi Penny Kitabi Fazail Amal Kitabul Hajjas under Bayan Lakhan Farmawan Adios Buzargah MCOTNA Sheikh Obul Abbas Rahmatullah Aleh Shatawaju Na Subhanallah Shungasni At Totil Subhanallah I type it. Sheikh Obul Abbas Rahmatullah Talala MC Chuhaji Baitulukh Wariya Tamanna. Sarnia, Vatnaya Jamatas, Hazirant Tivatanaya, Sheikh Obul Abbas Rahmatullah Talala Chutamanna, Wariya Hajuk, Magaril Tamanna Tim Sankar, Yuchukobul Zaruri Sabdan, Akuto Peno Parvardigar and Kerhaja Tangirava, Wine Drav Yahaji Baitullah Karna Khatar, Posmanjo Yel Korgaman, Hoy.
مولوی صوبہ چھ نیرن ہمسائے چا صبح نال مت کرنے گسن سوری پی کیا چھ دپن ہو دای کھار نہ ونان چھ ونان چھ دپن سوری چھ نال مت کرن دیو بندی مکتب فکر کی کتاب بتا رہا وہ بھی لکھتے ہیں اب ماننا الگ مگر لکھنا ہے لکھا ہے وہاں پر شیخ ابو العباس رحمت اللہ تعالی فرماون اک مرید نفراو دبن حضور تو چھونا ونی گسنی مدینہ پاک دبن آنو نیرو نا چھو دبن میں چھ عرض یاک دبن بول کیا بولنا ہے دبن بس عرض چھوم یو تو یو یل تو روز پاک اس نشوائیتیو نبی پاک صلی اللہ علیہ وسلم اس فرمائی تب جس ٹاٹھی نبیو چشوی اک غلام اک دیوانا پھلان جائی روزان محبوبہ تمس چھوین مال سوئی ہی اور تج پیٹ چھنے سوز مسلام یہ کرتم قبول یا رسول اللہ علماء کرام نے مت پک فاصلہ چھو یہ لئے نفر وینی کونسی یہ سلام سوئی اگر ہوئی ڈبوز بنیم کیا مون نس ایم اس پیٹ گئی واجب فرض نزدیک دبن شیخ ابو العباس کل تور ووت کوت مدینہ پاک کل شیخ ابو العباس ووت دبن مدینہ پاک اس من چھو یہ درود تی پران تی سلام تی پران شیخ ابو العباس چھو درود تی سودان شیخ ابو العباس چھو سلام تی سودان دبن مادا ٹائم مخلو ساری درائی وین خائن تینچ دراؤ پکن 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 مس پیو اچانک یا دبن ہتا می گوی ہم سن سلام کرن مشتی کم سن سائل سن سائل سن سلام گئی تسن شاید سمجھی یوان سمجھ شاید یوان سائل سن سلام گئی اللہ اللہ ایمون پنن ایمون سارنی یارم دبنک میں سجی وا دبن کو دبن مدینے پاک دبن تج کیا چکارن دبن اتا پھلن یارنا اس ون مسلام سو سلام روز تج گزراو نئی سو سلام روز تج کرنئی فرمون اسنا نا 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 ون گو واریا ٹائم ون گو واریا لیٹ اچھو مکت المکرمہ تی گسن مدین پی چھو مکت المکرمہ گسن دبنک خطا مگر سویلن چھنا ون مد دبس توب کر خدا اس منگ محبی تے کیا زور کر تھا صحیح شکن نا دب نکھ نا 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 یہ نہیں چلنے کے میں دب بولا باس راز کیا دب ان محبی مگن گئی الگ وفاداری کرن گئی الگ ٹھیک چھا یہ مو دب اس یلت مان اکنے کیا سگاس ویسی موینے ہم بہت یم ساری الدرائی شیخ ابو العباس واپس کونی زنگو رو دے پاکت برو کن خڑا دبن میانی محبوبا زو وندائی میانی محبوبا جان وندائی پھلانی غلام سوز نئی سلام تم سن جی سلام کر جی قبول یلی سلام سب دون رو دے پاکت پیڑ ون نیری ہا نبر خستام نفر تا وندر دبنک نبر کن کیا حالتا یمو دبس انگوڑ چھواریا دبن بہکاتی من سرگی سید دبنک نا دبن ملاقاتا بین ما تیمن یارن دبس تیم گئی تینشو واریا دور تیم گئی وائن حکر نفس تیمن ملاقات کری تیم کو چھپا کن تھائی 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 یہ کائی چھو دبن پانا وائن کیا کار تیم دبن میون اگر مانک ایم نفران آز گئی رات گزرابین کائی تھس صبح نگو نیارن آرام سا دبن ٹھیک چھو بولنا زکریہ شیم لفظ لیا خان دبن بس جی بیوڑ رو دے پاکس نش کل ترون تلو گن کرن آرام یو تو ان اندر پہ بخت گو بیدار خواب اس من گو جلوگر محمد رسول اللہ نبی پاک دپن السلام علیکہ یا ابو الوفا اے ابو الوفا چبین نئی مین سلام دپن میانی نبی بوند ایزو میں نئی چھن ابو الوفا ناوی میں چھو ابو العباس ناو دپن اتا میں آسنا پتا ساری میں آسنا پتا چھے کیا چھوی ناو محبوب ابو الوفا کیا چھکتے لوانا دپن تیمیں سائل سن سلام وات نووت وفا داری کرت وین تو میں ناو ابو الوفا وفا دارن چھکت مول
وفادارن چھک سو روی دپن والله خوابس مز آئی نبی پاک علیہ السلام میں بروہ کن حضور علیہ السلام و تو دستناد نین میں آنین اتن صدر لووک یار چھ نبی پاک از دچن دخور آقا کیا کرنا اند بنا بلا باس ان پرن پائی دست مبارک دپن یل میں دست پاک نبی سنیل دست پاک صدر لو نبی پاکن تلنس خوابس مز مدین پر تھود مکت المکرمہ ترونس یل بخاب مز بیدار گوز خدا کی قسم میں مدینے میں نہیں مکے میں موجود تھا ون قلب کس چوم دود سین بنیت بو جانور گسا مدین ون قلب کس چوم دود سین بنیت بو جانور گسا مدین لکھیت نامِ محمد پیٹ جبین بنیت بو جانور گسا بکر رہا پنج بند اسمان پکہا تمنا ات کڑیو نبر بس بکر ہا پنج بند اسمان پک وتا ان تی زن بو دور تئی لال چھک ادب ہچ ہاب نشرو خل امین بنیت بو جانور پھیر اندی اندی تت جائی پاک کس کا تمنا سکر یا رسول اللہ پھیر اندی اندی تت جائی پاک بکر ہا لول تہندے بوس خاک بکر ہا لول تہندے بوس خاک بلگ ہا زمین بنیت بو جانور گس بوچھی ہا بخت بڑ اسمان تتی کوئی بوچھے ہا بخت بڑ اسمان تتی بوچھے ہا رحمتک باران تتی دیوان یوسف چو کل خم اجمعین بنیت بو جانور بچس دل دار چارک خوش نصیب بچس دل دار چارک خوش نصیب میں آمود باغ یوت کامل طبیب چھیس ما آشوک رب العالمین بنیت بو جانور گس بنیت بو جانور گس حضور و قیترو مدین پر تلن تو دپن واللہ اللہ تعالیٰ سن زیدرے یم تم ہم ایسے یمون مانیو واپس یو میں پت ویتم اٹھ دوئی بات اب بولیں زندہ بھی ہیں مدد بھی کرتے ہیں اتس چھتھافت کران مدین پیٹھ تھوت تلان مکس مز چھو واتن آوان سچو پان آسن خواب اسمز نبیان چھو آسن واتن اومس بیداری مز یہ لئے وائن نبی یو تھے کرت آشکن ہکنا تشریف ہوئی وائن اگر چاہال اللہ ہے سٹاٹ نبی میں کر مدد کرنا سچو نا نبی سچو خیال تھا حضور چھے ہاں خیال تھا اب سنیں یت قبر منز یت آز چھو آسان مارن پات تھاو نظر ون ایمی کھا سن حیات
وین تو میانو نوجوانو میانو بایو جو قبر میں جائے گا یتھی نفر مران چو تے چوی دفناون ایون یتھی دفناون ایون ایم چ سوال ایون کرن مر رب کا ما دین کا ما کنت تقول فی حق ھذا الرجل سوون سے کیا ہو سکی مس متعلق ونا ھذا الرجل یمس نفرس متعلق کیا ہو سک سو ونا عربی اس من چھ رجل ونن تس یمس جسم تو روح اکوٹ ہے کیا کیا ہے جسم تو روح اکوٹ کوئی نبی چھ قبر میں زیوان روح یوتا تل کیا جسم تو دشوے گفار چچ چھ نہ یوان ستار چچ چھ نہ یوان کنس ما چھ یو نہیں دب سارنی تنہیں چھو ساری وانا نہیں یہ چھو نا کوشش پر اوبلیگیٹری یہ چھو مینڈیٹری ہر کسی ہاو نہیں یہ زائنی ہاں حضور دکھائی دیتے ہیں حضور دکھائی دیتے ہیں آز تشوی وان ہاو نہیں یوس آز کوار کے دنیا مز نیری تمیشہ نبی تج ہاو نہیں وان تو یہ چھو نوانا نہیں زائر نبی چھو ہاو نہیں وان اتمن ما شاکم یہ چی مانن چک نبی چھ تج ہاو نہیں وان تیر کیا چھو دپن سچ مرد آن زندہ چھ نا یس ہاو نہ تج چھ یوان یہ زانی ہے نا یہ مس متعلق کیا ہو سکتا اس قوم کو ہوا کیا یہ امت جو ہے نا ہم بگڑ چکے ہیں آئیے قرآن سے فیصلہ کرتے ہیں سیدنا یوسف النبی علیہ السلام ور بارن اس یوسف پیغمبر خران سورہ یوسف مزرے تو شوا سری حاضر ور بارن اس یوسف علیہ السلام خران دپان اس نوز باللہ یوسف علیہ السلام اس یعقوب ہنا پیار زیادہ کران ان یعقوب اس چھ نہ معلوم یوسف علیہ السلام اس چھ نبوت اختاج کلس پڑ خزن وول یوسف پیغمبر چھ رب سنو فرستاد نبی وندر دپن مگر وای یمن بدبختن کتہ گژھے برداشت یمو ون یعقوب علیہ السلام ای سانی باب جان ای دیوا ایجاد تی سون بوئے یوسف علیہ السلام یہ ہے اسی ٹھیک ہو تو نے چھ اور جواب ایوان تھکوا دو پاس سون بوئے یہ ہے مگر اوشس کم بوئے ور بوئے ورس چھ ور رگی یمن سکھن دب کھتو یعقوب چھ دوہے پیار کر دوہے پیار کر یہ چھ قران بہ پران تے کوشر دبن یمو کیا کر کم یمو تل یوسف علیہ السلام دب نخ یعقوب پیغمبر تائی متعلق چھ میں خوف میں نہ باتن تو کرو رسر مینس نچ وس یمو دب سان باب جان سم بر پروائی اس چھ تے ذمہ دار یوسف پیغمبر اس یل یوسف علیہ السلام یمو ور با یو نیو بکر زیرو نٹ شل اگر بہ یہ واقعہ لاگنا پارن قران مطابق اس لگن کم بے ساڑھ تر گھنٹہ بپر مگر پانچن منٹن من واقع پانچ منٹ کر بھائی دپن یل یوسف علیہ السلام یمو ور بایو نیو اتے وات نو اکس کیرس من کتو وات نو دپن یمو دو پانا چھنا تلا حضرت یوسف علیہ نبی نا علیہ السلام کرون شہید اسنا تا ون نی زندگی یوسف پیغمبر گ شہید گسن یوسف پیغمبر گس نو دنیا اس من روزن یل نی زندہ روی مول لاج اس زیاد قدر کرن مول لاج اس زیاد پیار کرن دپن یوسف پیغمبر آو چہس اندر تراون اہ قمیض مبارک تج دبو گنی مو مولس دپوس کپور تام آو بیڑیا شال وغیرہ آو تم کور حمل تمی کور شہید حضرت یوسف علیہ السلام ایک چھ ایک قمیض ٹکر تم سن تو شو سمجھ میں انکار تاکہ مالس تہ گژھ پور یقین پتہ تو کیوں کرو تو تو اس کیا چھ کرن او سنہون یہ کتھ من ترائی تو تو ونیو سری اس سنونی کیریس من ترائی تم سے کیا گژھ دبنا تو اخر یل نہ باتیں نہ چائی نہ تریشی نہ کان چیز یہ کیا گژھ پانے یہ گژھ شہید ورا چھن دبا ام پر ورا بس ٹھیک ہے
اللہ اللہ دپن یلی مو یوسف علیہ السلام چاس من تروہ حتا یتو یہ چاس من بون واچ بون کنے یہ ٹاس تی شہید گس نوز بلا اگر کا نفر یم سلے پڑ بون دمو لای تمس کیا گس اتو نے شو بنانی یلی مو بون ناو لای نے تمس کیا گس اب یہاں پر کیا ہوا اس کے لیے ایک اور حدیث کو میں جوڑتا ہوں نبی پاک اللہ نبی نا علیہ السلام فرماون ایک دو جبریل امین دپن میانی جبریل یو چھک چھ پکن پکن چاکن کالا سدنا زی سدی و جواب پکن جا تو چن لائٹ پکن تیز یو فرشت مطلب وی کین سے دیٹ این اینجل کین ٹریول مور دین دی سپیڈ اف لائٹ ایم کھو دیا دین 3 انٹو 10 ریز پاور 8 میٹر پر سیکنڈ ایم کھو زیاد چھ سپیڈ اتن فرشت سمجھان نفر لچھ چھ مرن بائک وقت بمب گو لچھ نفر مور لچھونی کم کو تھی ونانی زاری لچھن کڑی گوڑ ملکن مو زو دپن تو پھو یا تاون تکلی دیکھ دین کیا سکھا رہا ہے اور تو کیا سکھا رہا ہے مگر وہ جبریل تمام فرشتن سردار کیا چھو لول سن ونیو کیا چھو اہم سپیڈ کس آئے تم سو جبریل صوبہ میں من تس آخ کا تم اس من حس تم ان تجھو یوں پکا یوں پاشت تم اس پکا نہیں چھو تم اس چما باسن پانی زندگی ماز کہ ٹائم آسو یہ ام دو چا پان اس تی باس چھو میں گوستنا از چیر گھت سو سوال چھا کیا کن کیا چھ حضور فرماؤ علامہ اسماعیل حقی جو تفسیر روح البیان اس میں حدیث مبارک انا فرمون جبریل جمع پانی جائے باسم شوٹا آز گوستن میتی زیار گاسم اس بڑا تو جو منز کالیج نیارا پاکشوتن تو نائم بج باس چشے لگن زمینٹ اللہ تو چشو تلان دو آر تو میانی خدا یا آز گوستن میا دبن جبریل چیتی ماں باسم زا آت سپیر من زیار دبن محبوبہ آن نا نا بوان نا آت دبن اہن میتھے باسو مت باسو دن تلس مان دن بوس کار کار نظر دن میان پائی بڑ نبی صلی اللہ علیہ وسلم یل پروردگار عالمی سن نبی ابراہیم علیہ السلام پن نچو اسماعیل دست مبارکس اشار کرن مے دو میانی خدا یا آز گوسن مت گسن سے جلدی تل میں پن پار حضرت یار ابراہیم پیغمبر از تمہر قربان کرن اسماعیل یی یو تس کا سبحان اللہ فرمونس ایم دو باسیو میں میچ گسن گسن سے دبس ٹھیک دبس گئی دبن میں نی پائی بن نبی صلی اللہ علیہ وسلم یلی جنگ عادت اندر تو لڑان اسو میان محبوبہ اچانک او کپر تام تیر خنجر وغیرہ تون جس دندان مبارکس دندان مبارک و شید خون مبارک گو تون دان مبارک کن جاری خدا یم دب میان دب یتوی ام مز دراو اس کوتا کالک بون بسنس تو نے شو بنائی دبن یہ تی دن دان مبارک مز یدراو ربن دب میان ابراہیم سے کیا چک سدرت المنتاز پڑ کران یاد تھوئی میرے نبی کا خون پاک زمین پہ گرنے نہ دینا تم دا باسو میں آج تو گوسن گسن سے یوز نہ کوشن پر ایم ون درام ہوتا ہے نا تو تھے کو شاید یوز ایم ون فرمون مے دو ایم دو تو گوسن گسن سے میں آپ کو زندہ تعلق بتا رہا ہوں زندہ تعلق کیا ہوتا ہے ٹھیک بس کس پوائنٹ گئی سری ونو کس پوائنٹ گئی دبن بیکار دبن میان نبی یل چون بوئی سیدنا یوسف علیہ السلام ور بایو چاس مز لگو تیمو یل دک مک لو دیت دیت تیمو یل دک مک لو دیت ربن دب میان جبریل سے کیا اتت کران ونی آتی میون یوسف پتھر پینائی پینن پرن پین تیز مینس یوسف از جا تم دو تے گوسن گسن سے سمجھن چھوا
یوسف پیغمبر تر جبریل امین آرام سان کری کرولا کرولا تروونی آرام سان ور باین کیا شاہ مگلیو مسئلے اوہن کاشر پر یم وحت گئی کوت تو لوگو کو اختی واہ ویل اکر ہا باب جان دبنس کیا دبنس سکھو جس پوچھا حضرت یعقوب دبنس ہی گئی تو ہوں چال تو پس باب جانو با خدا یہ گئی قیمیز گوشتہ چھنمی چھنا اس کیا کرو یہ کو خون ہی خون یعقوب پیغمبر اس کو چشمانی مبارک کی اوش وائن دپن قرآن پائے اگر وہ وضاحت اس پیٹن تیل جزی اوڑ مسئلہ ایمی علمی فکری تو صوفیان مقامات کیا ہے دپن یعقوب علیہ السلام لوگ ودن یعقوب پیغمبر چھو ودان میں دو میانی یعقوب سے کیا دی ودان دپن نیچی سنڈ جدائی مز یعقوب پیغمبر چھو ودان یوسف علیہ السلام سنڈ پیار یعقوب چھو ودان یوسف علیہ السلام سنڈ لول یعقوب چھو ودان پنس نیچی سنج جدائی تو پھرا کسندر دپن مگر اپر دراو کفلا اخ یمنی کفل والن چتریش لجمت یمو دب یتس شکیور چھنا تلا ات کیرس مزما میل آب جو شارٹ کرن شارٹ شارٹ میں آپ کو نبی کا زندہ تعلق سکھا رہا ہوں قرآن سے یمو کیا کور یمن کیا باشو آسمان آئیس شدی کہتے ہیں کیوں راس کریو بولا آئیس تیس کیا آئیس آسمان آئیس دبن یم گئی دبن دبن یمو تل پانون بالٹین تی ترو وک بون کن دبن یلی بالٹین بون مت یوسف پیغمبرن وش بالٹین دبن میانی خدا یا یلی چپند کڑن چی آسن میانی مولا یلی چپند بند ظلمات اومد این گجو مد مشکلات اومد کڑن چی آسن تیلے اچھے جبان پانے ترگیب تگن کرن ایم ترو بالٹین پتر یوسو پیوڑ بالٹین اس مانس کچھ لما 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 تھاپ کر لما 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 یمو کھول آیت پہ ایک نظر آیت وچھوک آفتاب اس کامی گا یوس پس وچھوک زیاد گا حسنی یوسو او تاشن یاد یو حسنی یوسو تا چھوٹے پت پائی نا سبحان اللہ کریوس دبن امام علامہ اسماعیل حقی دبن پور کائنات یوتا ربن حسن جو کیا یوتا کائنات ربن حسن جو تامیوک نسبوس یوسف پیغمبرس کن سیزن یوتا یوس پس حسن جو سوس نبی سن حسنک اک ذرا مچن حسنس پر میں گسن کی زیٹ کار تیل ٹھیک چا ترے تم حسن ایتی تتمن تیم اعلی حضرت السلام دپن حسن یوسف پہ کٹی مصر میں انگشتی زنا پیو یاد تمو کیا سائی تمو رو تم پان تی خبر کیو دپن مگر آشو واقعہ مزہ یل تیمو مصر چو زنانو زنو زلیکہ سے کیس گئے ایک آشک تب نا ہاتھ رجو چونٹ تو تاہی ہے سامج ہم چو انگجو تی چاٹا مس کیو دو یل یوسف وچ انگجو تی چاٹی یل تیتی نبی وچھن نا پان تی روزی یاد ہے مشتی گسن پان پان یہ واقعہ پر ہنا برہ پم تھوڑا ٹھیک پہچا فرماون میانو عزیز او میانو بایو دپن یلی مو یہ خولیو تیم گئے حیران کون ہے دپن خوبصورت نور برو تو روی وول اتے آو حضرت یوسف علیہ السلام مصر وات ناون مصر اسم داو یوسف پیغمبر از بول کرن یوسف پیغمبر سن حسن و جمال چواریا یوسف پیغمبر بنیو غلام یلی یوسف پیغمبر از غلامی آئی شاہی مصرن یلی یوسف پیغمبر پن غلام بنو دبن میانی یوسف یہ واقعہ اس میں پرموت برابر ایکزیکٹ سکست کلاس ایکزیکٹ سکست کلاس من آز پہ میں بھی یاد ٹھیک شاہ تو مگر واقعہ نہیں رہے وہ نہیں مز انشاءاللہ تو شوہ سری حضر دبن یوسف علیہ السلام یلی مصر وات ناو ناو یوس عزیز مصر چو مصر بادشاہ تم دو بتا خوبصورت جوان یہ شو بھی اصلی غلام ام اسما پتا یہ چو سنا پر یان دے غلامی خاطر کائنات چو ربن پاد کرمت حتا یا چو وقت پیغمبر یوسف علیہ السلام یوسف پیغمبر آوان
ونن اے یوسف ژٕ کر غلامی دپن شاہ مصرس یس پنن خاندارن ام سی چھ ناو زلیخا یس بادشاہ مصر چھ امس کیا چھ ناو دپن زلیخا یل نوئی غلام وئی دپن امس پی یوسف پس پڑ اکی نظر تہ دلی گو بے قرار سبحان اللہ پانے بے قرار گس بیل حسن یوسف دپن مصری خاتون یہ گئی بے قرار یہ دپن میان مولا یہ نہ مے کی موقع امس یوسف پیغمبر سر کرہا بہ گناہ امس سر کرا بہ غلطی امس سر کرا بہ لنگش ون آئی مصر چ ساری زنان دپن یور چ سرسی آ پاگمل بادشاہ مصرس چ زنان گمس پاگل تمز ہتائی بنائی چس نو پاگل کی دپن تیل کیا دپن سو چ تیتھوی تمس وشتی چ ساری گزن پاگل نبی کیا ہے دن یوت کی اچھا یوسف ون غلام اخ مش پہ یہ کیا اصلی تھی یہ حاضر دک تہو نا سمجھ کی تھی یو آج چھو تھی پارٹی سائن موضوع چلان تعلق نبوی تھو یاد حضور کس تعلق یہ اندر ثائے تم یہ گو ٹھن یہ گئی شراک دس تھو یوتھ یہ اندر آس تیزو ٹونٹس خاش رسینا بس باقی نو تھی کرو یہ دس یہ مسلے تیوت دپان یوسف پیغمبر درواز مسرو ہمو لاج پنہ ہمو لگ ٹونٹ ژٹن قرآن مقدس دپان وقتنا ایدی خن دپان تم رود بے خودی من یاد ٹونٹ بدل تم پنہ اونگج ژٹان دبک ہاشا للہ یہ آشن انسان کے اعلی حضرت دپن پت کیا گو حسن یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا دپن میان نبی مصر چو زنانو سچ صرف انگجے یات بے کیا کورگ یوسف وچت مگر میں شپائی سے وچت کیا چھو گسا اعلی حضرت کیا دپن حسن یوسف پہ کٹی مصر میں انگشتے زنا سر کٹاتے ہیں تیرے نام پر مردان عرب یا رسول اللہ یوسف کنی جہان یوسف کنی جہان مچ گئی کنی زلیخا مچ گئی کنی زلیخا یوسف کنی جہان مچ گئی کنی زلیخا چھا شوری کتھا تے عاشق پروردگار آسو چھا شوری کتھا سے عاشق پرور دکار آسو یہ موتاج پہنے ہوں گے یہ چھوا مگر زلیخا سن کوش پر یوسف پھسان کے میں دب یوسف کیا تبن ان نفس اللہ امارتم بسو نفس چھو بڑا خطرناک یوسف چھو زنی وچھت چھو یوسف تی وانا یہ کہا تو چاہن تی میان چھن کہا تی جوان ایمان اس کر رہے چھ فیس بک چلا ون مز مسیجن من چیٹ کرن والے دیکھ کن کن کو یہاں پر کن کن کی ٹانگیں لڑکھڑاتی ہیں قرآن مقدس بیان فرما وند پن یوسف پاگم براو زلیخا اند دبن یہ مائن کی یہ کرنا ون بن اوز باللہ پان سر گنا یل یوسف پیغمبر اندر آن سان قرآن مقدس دپن ولقد ہمت بی وہم بها دپن یوسف پیغمبر اس گئی زلیخا نزدیک دپن یل زلیخا نزدیک گئی گناہ کرن خاطر قرآن دپن ان قریب اس خبر یوسف پیغمبر استما گس ہے دل
اگر نہ مے خدایان نہ نشانی ہایامس یم نشانی یعقوب بچو ات کمرس من گناہ کرن نش یہ چھوا زلیخہ آئی گناہ کرن خاطر یور کس پکھیا نعوذ باللہ حضرتی یوسف پیغمبر پکھیا یور مگر قرآن دپن دپن مگر مے ہو کیا تھا مت امس مے ہو یم کی وجہ سے حضرت یوسف پیغمبر نزدیک گو نا کیا مے دوپ میانی پروردگار عالمینہ ون کرکھ نہ بیان اوس کیا تیوت یہ حضرت یوسفن ات چار دیواری اندر کن وچ یہ یوسف پیغمبر ات کمرس اندر وچ واریہ ٹائم چھ گمت واریہ وری چھ گمت یعقوب پیغمبر چھ جدائی مز کتا ودان مصرس من حضرت یوسف علیہ السلام ات کمرس اندر یتھے زلیخہ نزدیک گچھے یوسف پیغمبرس متعلق رب دپان مے ہامس نن علامت نن نشانی یم کن حضرت یوسف نزدیک گو نا کی مے دوپ میانی یوسف مے ونکھ نا ژے کیا وچھت تفسیری ابن کثیر مزرایو کان تہ مستنم تفسیر مزرایو دپن واللہ یتھے یوسف پیغمبر رائیوت کرہے اوکن امہ کمر کس کونس من درو پھٹت حضرت یعقوب دپن گوبرا چان خاطر نا جائز کہ کاج درو پھٹت کس پن مول سو کج چھو تو یہ چھو خبر گئے سو خبر حضرت یعقوب درو پھٹت حضرت یوسف گناہ کرنے اس نے یوسف ووتمت کی رب دبا یم برو کہ یوسف پیغمبرس ما رسے دلو بشری تقاض مطابق ما گسے ملان ملان گست برو کر میں کس درا ایم نہ پھٹت سری ونیو مے دو میان یعقوب پیغمبر چ کتو سو دپن ب پنی گر میل وا دور مس اور کٹاس دپن یوسف گشتن کوت پیرس چ پنس مریدس پٹ نظر یاسا یوسف کہاں جانا جا یعقوب اپنے گھر پہ بیٹھ کے دیکھ رہے میرے جوانوں میرے بزرگوں جب یعقوب اپنے گھر پہ بیٹھ کے یوسف کو دیکھتے بھی ہیں ان کی بارگاہ میں آتے بھی ہیں تو میرے نبی کا کیا عالم وہ بھی اپنے غلاموں کو دیکھتے بھی ہیں اپنے غلاموں کے پاس آتے بھی ہیں قرآن مقدسن کو ثابت کہ یوسف یعقوب چ دراو ایم لبہ من ون چھا کنس ٹینشن کہ نبی شاہ یوان کن نا تو شوا سیری حاضر اب قرآن نے بھی ثابت کر دیا حدیث نے بھی ثابت کر دیا بس غم زدہ دیو صدا سنیری مدا پان بو زان چوئی راسو اللہ صلی اللہ علیہ وسلم یا حبیب خدا چھپان آس الامان الامان منگان اللہ صلی اللہ علیہ وسلم ات کڑو نبر دبت اس چیز نیت گوانا سٹا آچ کریم اس چیز نیت گوانا سٹا آچ کریم ون بشر مندگی نمان اللہ صلی اللہ علیہ وسلم خالق ان مالک ازال قرآن کرتا ہے تیری یا رسول اللہ خالق ان مالک ازال قرآن تلکلا مغفرت مغانا
اللہ صلی اللہ علیہ رسول اللہ وسلم یعقوب پیغمبر چھ کمر مز پھٹت تی نیر او سکدہ کی جائے پانی سے نزدیکی ما پتہ مولوی صاحب اخواس پران یہ شوتا ہی بوانان تقریبا فورتھ ففتھ شکات بو ففتھ کلاس پران تے مندون پتہ مولوی صاحب دبن کہ لوک چھ دپن نبی صاحب شول می غب حضرت یعقوب ہسو نچی نچ بادان تو دپن می گو نچو شہید تو یوس بادان یل تیمس علم غب آشہ سبحان اللہ تل کیا دوستو بادان وہ سلاکو بہت تھو لگتے آئے یونن مولوی صاحب یو تاون چھن کے یو تھنن چھکا سبحان اللہ دگن کیا میرے بس نہ اگر کنسی بچس نچو گئی ڈاکٹر کرن خاطر سو موج تے وائد سبحان اللہ تمی چھنو پائی میں نچو زندہ تے فون تے سکر موج ہون تو وائد وادن مائی ڈبل تے کیا وادا دم تو تے کیا زان ہے یو کس دوت گو آن نچو چھ دور پھیران یہ چھ حضرت یعقوب اس چھ پھیران تمی چھنا پتہ یہ چھ نبی امس کو سے ایک بال بیگا کریت پتہ کر میں یہ واقعہ تہ من تم ساتھ بیان حضرت یعقوب علیہ السلام اس ایمن سید پک تو میں برو ہائے کیا کریں کہاں کہاں پہنچاؤں میں وائن وشتو تو حضور علیہ الصلوۃ والسلام مس متعلق سکت تم یم سو تم فائنل گس کو تم پر میں لوجیکل پوائنٹ تہ قرآن ست وغیرہ وی ون بہت تم کت گھن کنکلوڈ تو موضوع مکلے ات ست مگر یم زت نبی صاحب زند آسنس پہ قوی دلیل گوڈنچ کی دلیل یل زن دنیا مز مر کیا لوت لوت چھس بہ ون تاکہ تہ گھ سمجھ یل کان زن دنیا مز اہند خاندار ہک نمس غسل دت فقہ حنفی مطابق کیا یہ ہک نمس وچت ہکس ٹچ غسل نہ کی ٹھیک ون اگر خاندار مود خاندار ہک امس غسل تیت تو ہے گئی وہ کھاو یہ بلی میں باسن گئی بالی پھیل نو تو ہے شو میں تمہیں آئی وچن میں انصاف آو ہنگ دمان تو سری حاضر بی ایک پھر ون بہ سوال بی بوزو ایک پھر نا گوب گو مست گوب مش پتا کان گئی وہ کھڑا کان مسلہ بوزو یل مرد دنیا مز نیر اہنز خاندارن ہک امس غسول دیت اگر خاندارن موی موہنیو ہک نہ دیت ون تو چھ مودی دپن اسلام چھن دون زنانن حق نو زنانی دی غسول موہنیو چھ ہکن دیت وی دپو تھی عمر صاحب کیا ات گھن ریزن تن تہ نا ریزن گھا آن بوجھ تو ریزن ریزن یتھ زن مران مردس نکاح ات مکلان کیا نکاح مکلو یہ کیا واتس تو یہ کیا واتس مکلو مسل توے ہک نمس ات لگت کن نہ ہس غسول دت گوا موہنی سند کلیر تھی ونانی وی روز زنان اگر زنان خاندار مر اگر امس آز مر یہ پانچ دہ بدل نکاح کر ما ہر عدت ویری گڈ امس کیا گزرا ثور رت وغیرہ امس عدت دہ گزرا یل عدت مکلائے ون ہی کر تھی ونانی عدت کیا امس گزرا عدتس دوران یہ یہ سمجھ یہ ماش پریگنٹ تھی سمجھ مین کا گو جو یہ عدت کے ایام ہے عدت کن ایامن مز توجہ عدت کن ہک نہ یہ دویم نکاح کرت مے دو مس ٹاچ ربا کیاز دوبن کیاز کی عدت کن ایامن مز چھ یہ زن روزن خاندار سنس نکاحس مزے گوڈنکس خاندار سنس یل گوڈنکس خاندار سنس نکاحس مزے روز یل نکاحس مزے روز ونیو ون ہیکیا یہ غسل دت کن نہ نہ سوری ونیو
شمس خانداری گوا کلیہ پور پٹھا اب سن پروردگار عالمین فرماون ان نبی اولا بالمؤمنین من انفسهم دب نبی چھ مومنن زو کھت نزدیک زون ہن تی مالک و ازواج خو امہاتم از خاندارنی چھ امتس ماج می دو میانی خدایا ون دب میانی نبی یل تو دنیا مز نیرو کائناتس مز چھن کس مردس اجازت سو کیا کر چانین خاندار نین سج نکاح حضرت عائشہ سے کوئی نکاح نہیں کر سکتا حفصہ سے کوئی نکاح نہیں کر سکتا میں تو میان نبی راز کیا دبن کیاز کی راز چھو یل مرد چھو دنیا مز نیران عدت اک ایامن تام چھ یہ خاندار ہی ناسن خاندار سنیز رشتس مز پت ہے کی زن بدل نکاح کرد دبن مگر میانین گروائی نن چھن عدت ہی میانین خاندار نن چھن عدت ہی یہ من چھن چوریت ووریت پیار نکے میں تو میان نبی راز کیا تو بن عدت چھ تمس آسن یمس خاندار مر نبی سنگن سارنی گرواجنن چھ پنن خاندار زندہ اوے چھن نبی رحمت علیہ السلام سنن خاندار نن سن نکاح جویز کیا کہ حضور چھ زندہ ہو خان اکی زن چھ خاندار زندہ یہ کیا بیا سوری ونیو ہے کیا کرے دوب نبی صوبن تو نبی چھ زندہ نکاح کوت کرن بیا تو شبا سوری حاضر نکاح کوت کرن بیا آج چھ ون کہ اے بی سی ونا نا یون ہر چھن تم موجوب خدا یون چھن قران اس من دوب مس اہز خاندار نی چھو تائی ماج یم چھ اس ماج توے ہکون نکاح کرت مے بس نبی کیا شتل دوب روحانی مول مے بس یم امت چ کوری چھ تم کیا شتل مز نبی دوب کوری مز مول کتھ تل کورن سد نکاح کرت نبی تن ہک بے سد کان نکھی کرت سبحان اللہ تو جو سمجھ میں ان کے تو یہ رول ہی نہیں ہے رول یہی ہے تم ان چھن عدت تک ایام ہی آسن کیا کہ حیات چھ محمد رسول اللہ پک تو برنت لاسٹ وچ کا وان چھ نبی صبح سے دنیا تراو من چھ حضور علیہ السلام دی دنیا سری ونیو کیا شتراون جی گس نہ یوت گس نہ وان چھ نبی صبح دنیا تراون تشریف دنیا ما یل میں موضوع اس نہ جون میں گس جون اکوئی یا نبی سن عظمت اس پر یا اصلاح معاشرہ اس پر بہت سوز گھر آمد دم پر اصلاح اس پر تو خیر یہ باعثی مجلسی تسی کی یہ کس نبی سن شان نہیں بوزنی ان میں کے انشاءاللہ حضور علیہ الصلوۃ والسلام چھ دنیا مز تشریف وین اب دنیا کو چھوڑنا ہے میرے آقا نے علی کو بلایا دپن میانی علی سی دیکھ میں غسل سی دیکھ میں غسل مبارک محبوبا پی چھ کی کروں ا میانی علی سی دی جم غسل مبارک حضرت علی دپن ٹاٹ نبی تل چھ میں کی سوال دپن کیا اس دپن میانی محبوبا یہ غسل مبارک دموئی پت چھیا تے جناز پرن کننا تپن میانی علی نانا اب سنے علی نے اٹھایا پیارے نبی علیہ السلام کے جسد پاک کو اندر لے لیا گیا علی دپن میں چھ غسل دیون نبی پاک علیہ السلام اس پوز ونجو اگر کا نفر یت کرگ مران چھ تمی چھ واتی غسل دین ویز پلو کڑان کننا کڑن چوا اب میرے نبی بھی دنیا سے چل بسے میں جب علی وین تبن وین گئی صحاب پریشان اما اچھا پل مبارک کڑن کننا اچھا لباس مبارک کڑن کننا علی یہ کیا سوال یس موت تمی چھ پلو کرنی تبن نادان زبان کر بند اچھو نہ معلوم امتی کا عالم اور ہے نبی کا عالم اور ہے وان چون صابن سمجھی یوان وان چون صابن سمجھی یوان اما پلو مبارک لباس مبارک کڑوا کنا اچانک آئی کون مز واو دک سارنی صحابن آئی نندری زول ہش زول مز گیا آواز نبی کے کپڑے نہ اتارنا ون دپن بہ نبی یار میانہ ثنو چھک نبی صوبس غسل دنس من برابر صحابہ کرام وہ دپن اتا امس نا چھون لباس مبارک کرن کے شاہ ولایتن نبی پاک علیہ السلام ان جلدی مبارک آب تلن کیا ون کپر تراو
خدای لاش چھن مانن دوشین پت کپ تپن علی یل مرتضا متل اپ اپ جگہ نام یل می دوشین کین مکلو ترو وں چو می خور تراون می دو وں پھرن بن نبی حنا خور کن تپن خدای اس پت یل می دوشین کین اپ مکلو پیرت خور پان پھر پان رسول کریم مے دو میان نبی تو کیا پان پانے جزد پاک پھرن گویا زنت نبی فرماون علی پانی ڈال نہ تیرا کام ہے بدن پھیر نہ میرا کام ہے پھر حضرت علی دم تو یہ سورے پانے گسا تھائی دے کریو سبحان اللہ علی المرتضی یل غسل مبارک چھ مخلا وند چھن خور دت وان چھ شاہی ولایت تلا اتے چھ نبی پاک سن وجود مبارک تلا حضور نو سن گڑے دو مد میان نبی مے شاہتے جناز پرن کن نا ان علی یس مرت تمی چھ جنازے پرن ایوا دپن نادان یہ چھ نا نبی امتی گو الگ تہ نبی گو الگ دپن محبوبا مے چھ یاتے جناز پرن کن نا دپن علی اسنا چھ یہ جنات پرن یوا کے تو ہند گو الگ سون گو الگ محبوب کرن کیا دپن بس میون جزد مبارک تھائیو برکن ساری صحاب نیرجو نبر اندر کنا روزیو نکون ساری کرجو جائی خالی محبوب راز کیا جائی کیا کرو خالی کونی زن تھاوا دپن کونی زن تھائیو میں نبی اس تاٹ نبی کونی زن کیا دپن خدایم چھنم دپمت ساری کڑ زخ نبر کڑ پرائی بو خصوصی درود چیا رسول اللہ almighty allah will shower salutations on prophet muhammad mustafa اوے موجب نیر جو تو نبر محبوبا پت کیا دبن پت کر جو بے ویٹ پت کر جو بے تھنا ویٹ ہن کر جو انتظار محبوبا کیا دبن پتہ یہ جبرائیل میکائیل اسرافیل تے اسرائیل تم لاگن پن آئے الگے درود پرن رسول کریم اچھوا پت دپن پتین مین یا پتین اہل بیت پتین مہاجر پتین انصار نبی گو اکیک ونا محبوب کرن کیا دپن کین اندر اچن درود پرن تو نیرن صاحب یوا ہت صاحبی زا صاحبی تھود وچ درود پران تو نیرا صاحب یہ کیا مانا دپن نبی اس چن ہو جناد پرن نبی صاحب اس چھ امدو تو درود دے پرن رب صاحب یا جماعت اس منو ناراض کیا دپن ہت از ذات یار چھ اندر اسان درود پران نیران بہت نہ پران تھود وچت پران تاکہ پتا چلے کھڑے ہو کر درود و سلام پڑھنا بدعت نہیں سارے صحابہ کی سنت ہے وچو ونی دپن نبی چھا زند کنا با خدا چھیس یہ چھنو زندہ یوت سوری نہ تنی چھو ونی سری اب میرے آقا علیہ السلام کا جزد مبارک اٹھایا گیا ون کو چھنو ماں کو چھنی روزائی پاکس کیا کرنے خاطر سپرد خاک کشی پر خاکس دپن خاطر ہاتھ راٹن پانو نبی اللہ حافظ ون میں آوے سپرد خاک کہاں کہ دپن میں کور پانو پان پھلانی سپرد میں پشرو پان پھلانی اتھے پر سپرد خاک پوز ونجو کورگی چھا کام باران واران کن ساتھ تو یہ چھو تاہ میں وچھا نو پوز ونجو تو میں باسو یتیما مر ونی کا تو زائز کوش قسمت کا تو شبا سری حاضر یت چھ کون سات مارا وارا نہ والله چھو یل کا ماران چھو تم شو تو تھاون قبر من کالین ترایت ہے کیا شو وانا مزنوس بوڑ موہنیو ہا تیر کا پیٹ نہ سری ونی امی رستن کہیں بوڑ منسٹر زنا مفتی سید کا پترو نہ والله چھو یہ شو تو پوری کی نبی پاکن فرموئے قبولی قطیفتی فی لدی میانو غلامو مگر یل توند نبی دنیا مزنے یل سپرد خاک قبر حوالا سنا کرن میانی قبر مبارکست تھائیزو تلکن فرشہانا ترائیویت
میانی قبر تھائیو پرشانہ ترائیت محبوب کیا دبن فائنل اردلن تسلط لاج سادل انبیاء کیا اس کی زمین جن نبی ہنن جسمن خیوانی محبوب راز کیا دبن تنوس نبی ہر کن آسن ونچو نبی بن کن ہر کن تیوز فرشی آسن بن کن تیچو فرشی تھا ون محبوب راز کیا دبن تنوس ہر کن فرش آسن ون تھجو بن کن فرش تاکہ تم غلاموں کو سمجھا جائے مصطفیٰ اوپر بھی زندہ تھے مصطفیٰ نیچے بھی زندہ ہے یہ میں عمرہ کرنے گا سک یہ دبک باوس نوز بلا مرد نبی اس باوس زندہ نبی اس تم تو گارنٹی دیت مگر یہ سبحان اللہ کہہ رہے سبحان نبی پاک علیہ الصلوۃ والسلام فرمو من دارنی بعد حیاتی بعد مماتی فکأنما دارنی فی حیاتی فرمو ون یم انسانن میانس روزے پاکس پیٹھ آو زیارت کرنے مگر میوز دنیا مز انتقال کورمت میان دنیا مز نیرن پت آو میانس روزے پاکس پیٹھ سوزن زون باوس مرد نبی سوزن زون باوس قبر پیٹھ محبوبا تل کیا دپن فکأنما دارنی فی حیاتی زنا تچ زمانس من یا زمانس من کائناتس من زو زندہ محمد رسول اللہ اچھون گسن کوش پر قبر پیٹ کیا اچھو گسن سجی شود نہیں بہت سوات رہی کی جائے تو ایتی کوش پر بڑھ خطرناک ایتی کوش پر چا خطری ناز دیم زو ساک جذب دبو ناز یلی میں نبی مائن عرشی لیتے میں سے کیا ہے دبو ناز امتی چوسسنا کاری کیا ہے کچھ پڑھنا پخت چھس مسان ان اعتقاد چھ اندر بنن پھیس چھ بنن پتہ چھ روزے پاکس پر چھ واتا پتہ چھ حج خاجا معین الدین چستی اس پن پیر دپان یت ونا روزے پاک ما کر می واری تربیت ہا دربا گاس یت ونا روزے پاک تب ان یہ چھ میون نبی وں کیا تب ان سے کر سلام کات کر خاجا معین الدین چستی سلطان الہند امی شو پیر فرماوا سکر دبن بابا ام سید کیا دبن اگر وعلیکم گو سچے رجسٹریشن سکسسفل ریچارج چھ تیل گومت یودوائی اور گون کہین تیل چھ ان سکسسفل مس کیاز دبن قبولیت گژھ گسن یمیدا اللہ اللہ خواجہ معین الدین چستی آو قبر پاکس نش السلام علیکم جواب وعلیکم السلام یا ولدی حضرت خواجہ معین الدین چستی اس چھ پیر جلدی زرکز پرن دبن میانی باب چ کیاز زرکز پرن شکران چھس خدایس کرن خواجہ معین الدین چستی کور نبین قبول دبن معین الدین چستی میں پین اندر خابس بس وچھم نبی نبی پاک چھم دبن ہندوستان گس محبوبہ تت کیا کرن دبن دین پھلاو اسلام پھلاو بگو اس خواب من بیدار پانس چھ سوچن دزانن بھی ہندوستان نہ چھس بہ ہندوستان گومت پرے واسط پر کیا گسے کت گس کیا ندانک گلی ندانک کوچ ندانک بتم در ندانک بتم گھر ندانک بتم بر میانی مولا میں کیا ون می نبین دپن یہ سوچن سوچن نندر پیم نبی آوم خوابس من دپن کیو چک سوچن سوچن چکا بچھس نہ ہندوستان گومت اتن یور محبوبا کیا دپن خدا کی قسم مصطفیٰ نے تھاما خواب میں پورے ہندوستان کا سیر کروایا چھوا تیوت تعلق کر قائم تیوت کر تعلق قائم دیوس چیز کرنا ہی اخ سولا محمد رسول اللہ اللہ تعالی دین حقیقی مانون اندر دین مبین اس پر عمل کرنو توفیق پنس محبوب سن رفاقت اس کریم امیدوار کھڑا گسو سری چھم محمد دین و ایمان یا رسول اللہ سلام یا رسول اللہ فدا چھوئی میون زوج یا رسول
سلام یا جانب اس خالق نکار پاد ساری کائنات پاد ساری کائنات جنو انس ہو رو گلما یا رسول بزیود کرک ایسی پیٹ کرم کیا کیا گئتی کام اے شاہ کیا گئتی کام کس کس تمنا حبیبی کس نظر کرم کرم ترس کے لئے اسے یا رسول اللہ بزیود کرک ایسی پیٹ کرم کیا کیا گئتی کام اے شاہ کیا گئی سی نیری نم جگر راس میں آرم یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام سانی زند نبیو یہ پتی چا بدل کان سات آن اس کس چھتای سوا محبوب از کریونا مدین مز یہ من گناہ کار توبدار جوانم سنظر میں بدکار است گناہ گار سنظر محبوبا دلش سیئی گز دور گسن دلک انگوڑ گز دور گسن آزائیم جوانام گناہ آلود جوانی خی ہے آزائیم بزرگام پنن موہی سپیدے ہا جوانوں گناہ ہوا کر پامال گناہ ہوا کر گیر دپو سارن مریت درن دام یو سخا در بار آو یو تار کنما سوئی چھتابا یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام تب اس چانی رحمت داشتی چیما داشتی نبیو داشتی نبیو چانی رحمت حسی چی مالو دل چوک تو سونوی پشت بان چوک تو سونوی پشت بان بے کسن یا ور مہربا یا رسول ایسی چورٹ مو چون داما یا رسول اللہ سلام یا رسول اللہ سلام ایسی چورٹ مو سلام
یا رسول اللہ اسکن چونا اچان سان کر تو تو شیطان مند چان از ها گوت نبیے از حقو سننے بھی ایس آر یو اتا گو سا ایسی سارنی دیدار دیو از ها گوس نبی ایس آر یون اتا گوس آسی سار نئی دیدار دو اتا ستھیت نبی آگر چانن خزانن کا کمی گشتل ونت دی چان خزان چنا بڑ خزان اتا ستھیت سور یار یو تہا گوس یون گوس آسی سار نئی اما سو تکموت آسمان اما سو تکموت آسمان تا مگر ناپاک چشمن باسمان ٹاٹھ نبی یمو چشمو چھنا موبائلن پر بے خیائی وچمز یمو چشمو چھنا بدکاری تو بہر روی وچمز ٹاٹھ نبیو یم چشمو قرآن استلاوت گس کریں تیم چشمو چرہت راتن بدکاری وچھان آسان یم کن چائن نات درود گس آسن بوزان تیم کن رہت راتن ریکارت گر زنن سر کلام آسن بوزان والا جوانا از آو سویتا رسول نبی انشاءاللہ اشراج گش دپس محبوب یل فدالا بن عمیر سن تقدیر چوی بدلن تگان یل پاروکی آدم عمر پاروک چوی تگان بناون یل ابو بکر صدیق چوی تگان بناون یل علی شاہی ولایت چوی تگان بناون تیمن یارن ہن پاس کرکنا یک جماعت سرت نظر ہدایت اما سو تھکم آسمان حتن پاک چشیمن باسمان حتن تسا چھم سمندر پار یوں گوس تب اسی آخ بی بی خدا چھپان آسائی الامان الامان مگان اس چیزانیت غنا سٹھا اس چیزانیت سٹھا ونب مگ پھر مگان محبوبا حقت مگائن کے خالقن مالکے ازل کرنا دھل کلم مغفر مگان ساس بدنی سلامنی یک بار والیکم کرو کرم خسل روسیہی یا الہی افوک تلہ کم کم جوانن چو گناہ کرمی سمسرائی دامان آزادی اللہ تعالیٰ سانین گناہن مغفرد پس کرمی غسل روسیہی یا الہی ابو عمر رہو درد باہی یا الہی عمر رہو درد
در تباہی یا تب صدر کری دم صدر کری دم مجیر من یلی مہار چانٹن پیٹھ کران نیری زنگ اچھے دن گوہی یا الہی افو تا نیری زنگ اچھے دن گوہی سری چا گناہ پنن مانان تپس لور رو دوست کاری بد نہیں زور ور شیطان لور رو دوست کاری بد نہیں زور ور شیطان حتا کتھ جوانی گئی تباہی یا الہی کت جوانی گئی تبا اپو کرنی ڈوٹ چھوئی اپو جولوی نامی پا بپس اپو کر جرمو گناہی یا الہی اپو کر جرمو گناہی یا شیبی قدرو شیبی میرا شیبی جمعو شیبی بارا شیبی اینی مائی یم میں ساری یا شیبی اینی مائی یم میں ساری یا اللہ از گناہگارم گن خم مغفرت از آبدارم آبن پرد پوشی از گناہگارم گن خم مغفرت مولا از کر سانی جوانی پاک از سانی جوانی پاک از کر سون کردار پاک از کر سون کردار پاک مولا سانین پتمن گنہن کر مغفرت سانین پتمن غلطیان دی معافی مولا یم چشمو گنہ کر تم کر معاف یم بدن کیو تانو سج گنہ کر تم کر معاف مولا ون کر تو سون کردار پاک مولا یمن نوجوانن رت ہدایت یمن بزرگن رت ہدایت آمین کرن والن رت ہدایت اندروں نبر آمین کرن والن ہدایت مولا یہ جماعت کرتن آباد یہ غام تھاو تن آباد حاضرین تھاو تخابات سانین ماجن بینن کر عزت جاری ماجن بینن کر ہدایت تین جس عصمت اس کر حفاظ تین جس عزت اس کر حفاظ پروردگار عالمین خواب از خوشی ان بہار ہاؤ سکون اخ بہار ہاؤ امان اخ بہار مولا یمن بزرگن جوانن رت خدایت از بے روزگارن روزگار از بے قارن رتقار از بے اولادن نیخ اولاد از بے اولادن نیخ اولاد یم ماج ات در در بین تمن سارنی رت خریدار تمن سارنی سولت خریدار یمو دعا باپت ونمو تین خاجات روا یمو دعا باپت ونمو تین خاجات روا یم لولول تم تھاوخ سلام یم محبین تم تھاوخ سلام یم یوری ونول تم تھاوخ سلام آل سنت سروش کرن ول سلام آمیری کرن ول سلام سان اسلامک یوت فاؤنڈیشن جملہ کارکنن سلام یمن سارنی کر ہدایت محبت چیاری سکون چیاری عزت چیاری ہدایت چیاری سلوتن چیاری
تہجد گزاری ہزیاری ود ود کرن چیاری یک جماعت از گست رازی حاضرینن گست رازی سائلینن گست رازی یمو محفل منو تین خان کرابان یمو مجلس منو تین خان آبا یو تیون والیم تین خان آبا یو تیون والیم خین آباد مولا کشمیر کس نارس کر گزار ہاو آزدی